يا مو يا عادي لين اوا غديت هذا فكم وين وين بيا يا حبيب يا عادي سحماني فعلين سحمات جبلي فعلين ساهد لماني فعلين لنبي ماني فعلين خذا نويل الشيء خذا فرمد الشيء لا القوان على هون الشيء شوح ومسوح يا الله جديد الباشا ولا قام خذا لنب قوان يحفظ القوان على قلب من هذا بناني يا الله جديد الباشا بوت شكريا يا ميرا معموها ہمارے محلے کے بھی بڑے ہیں سربراہ ہیں اور پھچو محمد صاحب جو میرے مامو ہے تو ہم اوپر پہاڑ پہ جا رہے ہیں تو ہمارے سفر کے لیے انہوں نے دعا کی انشاءاللہ بہت بہت شکریہ اللہ بہت کرے انشاءاللہ